Imran Khan ta khumai murda khwas kare uchi yo drum bangawa yo atla shil da bir sterelu yo pa wapim yo pa spin yo mandoda mandoda ha yo gora ka sharmi lagai na na sharmi lagai fazo sharmi gora ka yo tancharsa yo tan ha gora mer bhi jara holik de yo tenkai bangawa se bhagwan mo sakde ha na kisi yo na kisi pata por saber ka na pata Pata ko bas da pata na no bas mur ko pe de nitura dunia na nu alhamdu lillahi ma risalat ghamgin malang lewane ha walde walde sar pakan de karwan de kor de urad de walde walde sabdara li o mahalla mahalla umarabad sar sapad ایدہ کتے مشترو ڈونا جوڑا ایدہ کتے مشترو ڈونا ستا جوڑے ہاں مشتمان سیا تا ذات کتے بس فری وو چاں کی سی نہ واڑو ہاں واہ جو مشترو ڈونا نہ ورتے اسی جوڑی مشت کی نی بالا جی پان دی یار گڑ گڑ گاڑی جی گئی چے پارے بجے چے پہا تو بس خاشی ہاں مش خو خرم نشتا ہاں ہر ڈونا ہر ڈونا جی ہم نے باری جی ریڑا میں کھٹے جارو کا دوسری اور تو اسی پوزا بارو کا تیری ہے لے کھا یہ وین لا نمائی سے تیو دا سمائی مکا دا وہ ویز پاکے کے نم نمائی تو سم محمد اور مالی نے کی ویز تو سو گور ہے نے پاکے کے نم نے کہتا تھا سے سو خواب بابا کہ نہ پاکے دے خور کوس مو دے تو نے مر مت تو کے پھر کرے نمائی دا ایتے ٹنگ کی دی تو خور دے مدے سم لوک مانے کیم دے دا جواب ور کائی پھر دا وایا سی ٹنگ کائی